على محمد النبي الأمي الهاشمي وعلى آله وصحبه البررة الكرام وعلى سائر الأنبياء والمرسلين والملائكة المقربين. اللهم اغفر لنا ولوالدينا، اللهم اغفر لنا ولوالدينا، اللهم اغفر لنا ولوالدينا ولأستاذنا ولشيخنا ولمشايخنا ولأحبابنا ولأزواجنا ولذريتنا ولمن له حق علينا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب للدعوات يا رب العالمين। يا الله দয়া করে আমাদের জীবনের সমস্ত গুনাহগুলো মাফ করিয়ে দেন, আমাদের আব্বা আম্মার গুনাহ মাফ করিয়ে দেন, মুরব্বিদের গুনাহ মাফ করিয়ে দেন, আমাদের দাদা দাদি নানা নানি আত্মীয় স্বজন মুরব্বি শ্বশুর শাশুড়ি যারা দুনিয়া